اسلام كان له مرك يعني عمر بن الخطاب نتوسنا يوحواي واسلام كساسه قلت اهوا ودنع رفقي رحمه كجرته دنع وقف على حد الله سبحانه وتعالى كجرته دنع اسلويني امارته كمرنت اسم كجرين دنع اي كجرته ماركتي الهي اياتك سمرك الاخريو اي مركي سدو قف قلبي سي اوغدليسا سيدي قلبي سو تابنيسا اي ماركتي اي حمدا وثناء لله فكم قد شرفنا نورا وضياء آياته قدرا ترفعنا فوق العلا قد مضينا حين سعينا وفي رحاب كتاب الله قد ارتقينا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم، أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. داود يال كسو دوادا برامج كيني تحنا ها القرآن كي سمنت بحنتا آدنها القرآن منقذ البشرية حلقوين كيكوان كهري وحينو كسو دحجرني إنا كشه كينو قرآن كي سيدا أبدلي بلشوين كي وأسو دقاي حلو جوي واتينو كسو شه كيني حالد دا أما سورة كسو بحني سيدي آي هاين كدب من قرآن كي إلهي سبحانه وتعالى سيدا أبدلي عاوة حلقة وحا إيغو مرتية إنجنير عبد الوهاب مهد أحمد جنير كسور دو حلقة أدوه هذه أدوه ما سنت إنجنير هذا بدا وضيال حلقة عاوة وحن أغهد لدونا وكسو قادن دونا تسالة كمي دا صحابة دي رضوان الله عليهم وإنه وكفيرنا تربية دي ليريد وي كسو چرين وإلهي قرآن كسو دي چي إيو سيد أغو بدلي مركا injineer waxaan rabnaa markaa inaan bal dadka saxaabada runtii aan ka soo sheekeynay oo Ilaahay subxaanahu wa ta'aala inta quraan usoo dejiyay iyagoo xaalad jahli iyo mugdi aad u badan ku jira kadibna tarbiyad dheer qaatay oo quraanka ku tarbiyoobay sidii bal xaalkoodu ahaa baan waxaan rabnaa caawo bal tusaale inaan naga siisid marka ku soo roohaa qaba bashiir wa maasan tahay su'aashan waa su'aal aad u wanaagsan oo u baahanahay inaan kulligeen wada fahanno umadana ma aragtay inaan la fahanto sida kasoo sheekeyso waxa waaye yani saxaabada inta islaamka qaadanin dad waxay ahaayeen jahli ku jira ama marxalada jahiliya ah ku jira rasuulka kaleey salaam inta sulaymaanin xaalad waxay ku jireen aad u xun oo ma aragtay mugdi ah oo musiibo ah ay ku jireen sida uu ma aragtay cadeynayo jaafar ibn abi talib radiyallahu anhu markii loo hijrooday xabasha loo hijrooday amaam an-najashi markuu xadiidkii dheeraa ay khudbada dheerad ka jeediyay hadaladiisa waxaa kamid ahaa kunna qawma ahli al-jahiliya oo aabudo asnaam taabudo oo meetada cuno oo naati bil fawahish maad fawahishtana la imaado ayaan ma aragtay ahayn saas uu ku sifeeyay xaalada ay ku sugnayeen inta rasuulka kaleey salaam la soo dirin oo saxaabada oo ma aragtay ee islaamka aysan qaadanin marka markii saas ay ku sugnayeen marka bal aan isku dayna marka bal yani saxaabada kulligoodba nimba marxalada soo maray marka halna moodaj aan soo qaadano yani Umar ibn Khattab radiyallahu anhu oo ahaa yani amir al-mu'minin ahaa yani qabla islaamihi sidee ahayd xaaladiisa yani xaaladiisa waxay ahayd sida uu ka soo sheekeyay ninkii la yiraahdo Jaafar ibn Abi Talib radiyallahu anhu xadiiskii khutbada ku sheegay marka hore nin jahili ah oo ilaahay aqoonin oo asnaam caabudo oo ma aragtay yani noloshaas ku nool yuu ahaa wuxuu ku sii darsaday yani moogtahay markii aad ilaahay ka fogtahay wax walba oo ilaahay subxaanahu wa ta'aala raali ka yahay waa ka fogtahay waa macnaheeda yani wuxuu ka fogaa nin wuxuu ahaa aad u adag ayadu waa jahiliyada markaas ama carabta markaas ay ahayd in qofka aad adkaado oo yani nin wax dilo oo wax ma aragtay dhaawaco oo wax ma aragtay baabasho ee u ahayd sifo ma aragtay ay ka wada sugan yihiin ahayd yani waana sifo yani islaamka cagsigeeda ah waay yani Umar markuu wuxuu ahaa nin adag oo ma aragtay dadka dilo oo dadka baabasho ayuu ahaa tii wuxuu ku sii darsaday islaamka markuu yimid hata intuu islaamka qaadanin waxaa ognahay taariikh waxaa ku qoran sidoo ma aragtay ula dhaqmay dadkii ma aragtay islaamka qaatay iyo sidoo u tacdiibin jiray iyo sidoo ma aragtay ugu raaxaysan jiray markuu tacdiibinay oo qarkood markuu soo tacdiibinay intuu daalo oo dhigi jiray wallahi in ma aragtay in kama tagin laakiin waa in ku yani malal iyo waxa ay dhahan ma aragtay iyo waa in ku ma aragtay in ku daalay waxa aan ka faa'iiday ma aragtay yani daalid aan ku daalay iyo ma aragtay iyo
لا مارت إنك قتاع يا ما هني والله إنك ما تجن يعني هيركاس أي كمريسي حالدي سكمريسي يعني عمر بن الخطاب رضي الله عنه وحقها قبل إسلامه يعني من القصص كسور بتحاكم إذا هنن يعني جهلي أنتو كجاري أها تمرت وعناي ومركبة هذا إقبلت وماركتي همونت سبب بينها إنه ماركت مرنا عبده مرنا ماركتي وعنه يعني رحمة درد إن حريص درد وحاكم إذا هاد يعني عربت مركز وحين معروف كأهين وأد البنات يعني قبلها أيوة نول لدوجو أيوة أركاين ماركتي وح ماركتي باسي سنين ونيك قبرو دلت ماركتي رجع إنه ماركتي وكهري وآمن سنة عمر الخطاب قسوين كل قصة ولي حاكم إذا قبل يسي إنه دوجي أيده ولبها تجرك ماركت عيد ماركت وكدوجا جرك يعني كتر تريسه إنه دوجي ساكشة كان عمر الخطاب رضي الله عنه مركا إسلام كهر ساسي كل قوة آيين راق بذكر الله قلبه ماض بحب الله دربه إن الأدية البومة حسن طايرون تسيدي وناكسنو عنا وشي قيسي مركا بل مركا عمر بن الخطاب ورنتي صحابي جليل الكيوين وأتكشي قيسي إسلام كهر سيدي وها حال كيسو هاد حال كيسو شيء اسكو بدري قرآنك إلهي سبحانه وتعالى سيبو نلشي سأسامي يؤبتني لأن أنت أسامح ربنا أنا نوجدر وسؤال أد ماركت وناكسن ما دام أنكسو شاكيني عمر يعني قبل إسلامه سدوها أنكسو سفينان وهانين أدك وجلف وظلم بضان وددك الدلو وددك ماركت حقوق كتن تقون إلهي أقونين وغير كيس عابده وماركت صفاتك أنكسو سفيني هدا وحائس بدلي نروش ويس بدليسه وتمرك أنت أنا كشيء كين مرك عمر محائس بدل هرت محاب بدل عمر يعني عمر السدون نقضي وحاكورز عمر محاكو كين أنصاص نقضي توحيد أي ماذي إله هلا عبودا تمت إله سبحانه وتعالى أي رسول صادري رسول كيس رسالة ولا صادري أي قاتي رسالة مرك قاتي أي نروش رسالة نروش محاب بدل شيء رسالة ذي بدل شيء يعني وحاب بدل وحاب مرك توحيد قاتي عقيدة وإله سبحانه وتعالى أرمي قلت نلش سوح بدنا كبدش وبدش نلش ذنبه وهكذا نلقى كل عصب عمر كلا هذا شيء وميلاد جديدة أي مرة عمر ولا شيء عمر مركا هلك سوح يكبل لابد مركا دت كي وجوه الرئي أو بلابي وحين قطي دت كشل وتعذيبناي ومارك ترى أحمد الآن تقولون كل تجاي إنه أصدق دت كعل شرط ويكبل لابد ودت إلى مكت تعذيب كوسيس سعودي أنت مكلا جوبي وسيس سعودي عمر يعني سيد عبد الله بن مسعود وكوس فينا يو وحليه هي قبل عمر قبل إسلام عمر يعني وحاء هندد ما ركت عشان كأدنه مال كجرو أو ما ركت يعني كسوة بحنه من أنا هوي سجل أنا كعبده كدكن إلا بعد إسلام عمر يا هذا الكاس يا عبد الله بن مسعود وليه رضي الله عنهما مرك وحاء بدل مرك عمر إسلام كنا عبا إسلام إيمان إسلام كيوجع على هذا هرت مرك وركز عمر واس بدش قلبي شفقة قشي نحريس قشي يلا يعني نحريس كما قال الإسلام مرك توحيد مرك قلبي سجله تازرت واس بدشي أو ما أن مركة سدوا أوقات إسلام كوقات مركة إسلام كوح أوقاتي يعني وحي أشياء أنا كرهن شيء وحقوه الرئي أوقاتي رسولك عليه السلام واتو أتقي ويل ما رأي ما ماركتي قصة عجيب كهذا إسماعيل مركة ما ذا لبصف إنت لك على بحي لوك الأوقاتي سأسعدين إجلين كعبد إجلين وكسود كذين أيوة مارت ملأ قريش أيوة كبابرة قريش تاجيهين معنى عزة إسلامك أيوة سوء ليه ومعنى إسلامك ولذلك واتو رسولك عليه السلام وليه جل اللهم أعز الإسلام بأحد العمرين وعمر بن الخطاب رضي الله عنه يو أبي جهل يعني وننكاس واي مركا عزة الإسلام كانه ويسوى مقوطة معنى هذا شل سدو دين لأنتي وحو قادتك إسلامك مركو قاتني وحو كل بي وحو قاتي أنو قادتك يعني تاسو أيضا ودنعوه لنعك لمكلا له تطبيقين تمكلا له عمر بن الخطاب رضي الله عنه وحوها وقف لحدود الله سبحانه وتعالى يعني وها علينا عمر آيدا علني سي سك صنن أذقها مرك آيدي الله يكون آخر سو آيدي الله ما ركت الهر كينه ويستأجس إنما ذي ترى شيء كروح حكم إذا يعني مرك رسولك عليه السلام ورنتهو كالمثلا واتو استأجوا يرقف كده والله دون تان مرت قرت عن جلايا لكن أبو بكر رضي الله عنه مركو إماضي وما ركت ما كان محمد وكو آخر آية سورة آل عمران آية كجرته إله سبحانه وتعالى ليه هي وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم والله حيري وما آيداس كأنما أنا هد سودك توكلت أيتها وانا كلابتي وركي وكلابت وشلا ما ردك هرتك نداي قرتان جلايا وداي
وهكذا مرك يعني وين بدنت قصصت وحق قصيدة السوق ذكرنا يعني سدو نحريست لها يعني وما ركت او سن سلوينين يعني مثلا لو سلوينين ما يشوفها كبحضي سلوينين خول بنت الاسد رضي الله عنها صحابيه الجليل ايا تمد اسو ما تم طرق مكه طرق مدينه سعود مركو امير المؤمنين نقضي تمد مركز حيت الاستاغه عمره وحاله سعود مولي سال سعود حيت الاستاغ عمره وحان قنيت سوق عكاد جوجو ودد شعره ديبو وعمر لو دو واسلامت عمره لو بحشي واسيس عتمانت امير المؤمنين الاولى مركزه وحو كيري فتو حي كنت فتق الله والرعيه منك مولاها ماشي جوق وحو كيا يا امير المؤمنين تنعرب كده وا ديراده ان قورته كجره يقول احمد مركز وحي اما هذه متغاني مياتا وحي هذه خوله بنت الاسد التي سمع الله صوت قولها من فوق سبع سماوات قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي الى الله كسودي مرك معنيه اذا نن اسلوينا ما هي معنيه اسلامكم مركم محوسي إنه ننقضت متواضع أوسي خطبة دي سمرك وقبت أمير المؤمنين قبت إمارة قبتنا وحاكم ذهد إنه يري وحايدين نقضونا المهن أبياشوت يعني نقضونا هذا العملك وحلاقة سجاي يعني نين ماركتي أتكادون مرك وقبت ولا حسن لك مرك لقبت خطبة يقول رسول جيدي وحير وحان نقضونا المهن أبياش سنقضونا معنى هذا نحريستي أي إمارة أموجي صحابة ظننا عليهم وحاكم ذه يسلوين الآن تي إمارة كم وقته يعني سلمان الفارسي أيا أنتو استاجي عمر الخطاب وخطبة جيدين هاي يا أيو حيري أسمعوا وأطيعوا أيو عمر الخطاب رضي الله عنه مركز وحير والله لا نسمع ولا نطيع يا لا نسمع ولا نطيع ما حد عيالي وحير أنا قلنا هل قميص أنا سيسألنا الله بقميص أيا قشتي مركز عمر إسلمه وين أنا وحير ولا أنا كيجي وحاي ويل كيجي يقدر عبد الله بن عمر رضي الله عنه يقدر ما دام ندير أها ومارد قميص كوجب تويل كيس يقدر يعني هذه مركة قبل إسلامه نين إسلوينه أن هذا اللي يقولوا سوء عليك كرنه وحبل اللي كرنه أها بعد إسلامه رعي هذا كانوا غير هوان يرق يا أيام ما ركتي دول استهجاي يعني مركل له يعني حدود إله سبحانه وتعالى يسوء إلى لنا ما كل الله هني يعني وحوى حدث ولا حرج يعني ما طلنا كشيء كيوا يعني آيده إله سبحانه وتعالى القرآن كسود قلنا ولا القرآن كسود ما رت نفتي بدلسي حاكم إله يعني أسوء جل جس جوجو يا وحالود الأخري سورة الطور بداية ظهور الوضع الأخري ملك الوضع الأخري مركز هذه في كتاب الله تن آية لها كتاب كسمية كجرتها وحنون سيد عمر إلى النقطتين بل لسو زيارنا ما هن حنون هاي أما النبر كل قد ما هن لكن آية دي ماشي كتابته معنيه إذا مركز عمر وحق سوحرنا إسلام كأوقاته وحق سوحري نلوش يسي يسيدو أقلقم لها يسيدو ماركت نقولها يسيدو إله أولانا ولا لها يسيدو إله سبحانه وتعالى ماركته يعني ولا نقولها يعني من العجائب حاكم من القصة حاكم إذا سو معرض عمر الخطاب نين سوين أمارك توقفها نين الباكو سوق القراع يا مركزه حوارك وحومق المرك حاوين تيسو كو قيل نيسو عمر رضي الله عنه كو قيل نيسو أساقنا حاوين تيسو كيش تكوناي واسك لابت مركو لابت وحويرينيه ومحاو لابت وروا بحيكالو يرم حاو لابت وحويرينيه مصيبة مشكلة كوغي مدادو مشكلة كوهزتو يا يا أمي ذولا مرك عمر موسى اللي هني هو نين سلوينا تهي بروح بلوانه ونينك وعديه أو شيء وحيرنيه سهوين كين ماهن أو إلهي نو محلالين أو المهن أنت كم قلنا ما هي سو ما أنت سوأت كيسوين قليل وكو قليل نينك ما يشوف سدها عمرها كل جرو ما ركتي يعني وحقوقه بتو أصو ما ركتي بوحو إسلام يعني حق الإلهي عمر خداب فانسي هيستو يوم مرت لا لبت أو وحي أو فأمين سنة كلبت مرك وهكذا مرك إسلام كلا لابو مرك يعني عمر الخطاب نتوسينها يروح هواي وإسلام كساسه كليته هواي ودنع رفقي رحمة كجرتو دنع وقف وقاف على حد الله سبحانه وتعالى كجرتو دنع إسلويني إمارت كمرنتها اسم كجرين دنع كجرتو ماركت إلهي آيات كيس مرك الأخريو يمرك سدو قف قلبي سأقول جلسة سدو قلبي سأطابني سا إماركت أي أهد مرك أنت سانك ليه كره بعد إسلامي أنا سوق هواي adiyad baa ma hasan tahay injineer ma sha Allah Allah ku barakeeyo sida wanaagsan oo noogu soo maagtay bandhigtay ee tusaalaha saxaabiga jiliilka Umar bin Khattab marka daawadayaal waxaan rabnaa marka runtii waxaan halka ka dhayn karnaa Umar bin Khattab qisadiisi kaliis ma aha saxaabadu waa badan tahay marka tusaalayaalna uga boqon karo waxaad arkaysaa xadiiskii Nabiga sallallahu alayhi wasallam laa inna Allah ya inna al-jannata la tashtaqu ila thalath Ali Ammar wa Salman معناها جندي روحي دي با وحي احيسا قبتا قيب كمدا صحابتي يعني دد كان مركا يو دنيا جوغا با جندي مركا مركا رنتي وا وحتى اد لا يابيس وحا دريميسا مركا اسبدل كدعي
dadkan si u weyn yahay meeshii quraanku kasoo kaxeeyay iyo meeshii marayo ilaa ilaahi subhanahu wa ta'ala uu gaarsiiyay inuu yiraahdo kuntum khayra ummatin ukhrijat linnas marka runtii waa wax ku dayasho mudan waana meesha layna ka rabo maaragtay maanta inaan ku dayano oo quraanka ilaahi subhanahu wa ta'ala uu sidaa noo saameeyo oo saa noo bedelo hadafka iyo ujeedada aan u soconana runtii waa inta aan u soo qaadanayno tusaalaha inta aynu xalaqadama ku kulmi doono waxaan idin leenahay assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu xiina sacayna وفي رحاب كتاب الله قد ارتقينا